السلام علیکم، میں آپ کا ہوسٹ باورچی کنجو، آپ دیکھ رہے ہیں ہمارا یوٹیوب چینل اور فیس بک پیج چودھری باورچی کنجو آفیشیل۔ کھاد مافیا والے کسانوں نو لٹے، آٹا مافیا غریب عوام نو لٹے، چینی مافیا اس عوام نو لٹے، گندم مافیا بھی اس غریب تے مسکین عوام نو لٹے، تے دیگر مافیا بھی جڑا اس عوام نو لٹے سمیت ان سیاستداناں دے۔ ہن آ گئی ہے گل اس تیل مافیا دے گل، کیوں سننے وچ اے آندا پے کہ پٹرول یا تیل جڑا بہت بڑا چھاٹ ہونے جا رہا ہے۔ جلال پور بٹیاں دے وچ صورتحال پیدا ہو گئی، سارے پمپ بند ہو گئے، ایک پمپ پنڈی پٹیاں روڈ تے چل رہے شیل پمپ ہے، کیڑے پمپ تے گئے ہیں انہاں کے تیل ختم ہویا پے، تیل شارٹنگ دی وجہ تو تیل اگوں نہیں مل رہا سانو، تیل ہوندیا سندیا اس عوام نو نہیں تیل دے رہے، نہ تیل ادھن دن جدو اس 500 روپے لیٹر تیل ہو جانا پھر ان اس عوام واسطے۔ ہن گل آ گئی تیل مافیا دے بھی، ہن انہاں اپنے بھی ہاتھ رنگنے نے، کیوں دوسرے مافیا نو اس گورنمنٹ دا یہ سارا اتوں ہوندا ہے بھی گورنمنٹ اگر تیل دے تو دے سکتی، ہن رہ گئی تیل والے بھی تسی بھی ہن اپنا وس کٹ لو، تو پٹرول مافیا والے نو آکھے بھی تسی اپنا وس کٹ لو، اپنی دیہڑیاں لا لو جڑیاں لگدیاں جے اس عوام نو لٹ لو۔ جے گورنمنٹ کولو پوچھے اس عوام واسطے وہ آدھے ساڈے کول تے وہ کی آدھے گولی کھان نو بھی کوئی نہیں پیسے، تو انج جے ویکھیا جاوے نندیاں عیاشیاں تے الیکشن کمیشن نو ہن جڑا الیکشن ہونے نے کے پی کے اسمبلیاں انہاں تعلیل کیتیاں نے یا پنجاب انہاں واسطے نے بہت سارا روپیہ کرا وہ الیکشن کمیشن نو جاری کر دیتا ہے، تو ساڈا کہنا کرا وزیر خارجہ صاحب نے وہ بلاول بھٹو جوں دے وزیر خارجہ بنے نے وہ پاکستان نہیں آئے، پتہ نہیں وہ لگ گئی کہڑے پاسے گئے نے، کدے لگے ودن جا کی وہ ملک دا کردے پے نے، کوئی سمجھ نہیں لگ رہی، وہ ایک گمشدگا ہو گئے۔ تو اس واسطے گزارش کی جاتی ہے بھائی جتنا ہو سکے اپنا تسی بھی پٹرول موٹر سائیکلوں میں پوا لو، سٹاک کر لو تاکہ ضرورت ودو، غیر ضروری سفر جڑے وہ پرہیز کرو، تو اگر ہو سکے ویکو نا تیل نہیں بھی لبدا تو ہو سکے تیل لب بھی سکتا ہے، یہ ان کو نہیں گل آکی جاتی، لیکن پمپ مالکان دے بقول یہ گل ہے بھی تیل نہیں سانو مل رہا، تیل شارٹ ہے، اس وجہ تو اپنا بندوبست کر لو، تیل اپنا جمع کر لو، جڑا اپنا ضروریات زندگی وہ چلتی رہے۔ تو میری ویڈیو تمہیں پسند آئے تو شیئر لازمی کرتے رہا کرو، پیج نو لائک فالو تو یوٹیوب چینل نو سبسکرائب کرتے رہا کرو۔